بقلوتشري اصومها عاد بان الدين السلام يا عاد مقلوتشري مقلوتشري اصومها عاد يا عاد يا عاد بان الدين السلام يا عاد ما شاء الله وهي شامع موسى شامع يا دركيسي ايا وير قاوم بيغو هيان مثل الكونفريدا ايا يقول صقري ما سيتشر ودوح ايا بلح وهو حلا يا والله بحيبة دتشية ضفرة وهو حيا يسين ايا حبرتي برلمان كا عباطية تري بلح الدين لو عتري واف وين قال انه نغني نادر كسين وهو كو صقرا مركان برفيل كيسو دري اذا ما دي بتبادا قرن وهو كو صقرا ايرون وومن ايرون وومن كبدي حديد كاهي عيدنا وح الله عليه وحي كقاضي سامة شرتين حقوق ضي ضي ودودي سه وحي يقول صقر عيدي استوبر استوبر لاي وحصات هاي يا مركزات يا بس ما قرأ إسا مركا وقوة شام عموسة شام هيك مدة لا وضيق كحشو بالله يبين وقوة تبد حضي بالحق جاي له قبلنا اللي وحي با وير نقوهي وكا من صغر وار أضيقة كحشو أضيقي بالله يبين تكون داريك وار هذا هو قدومي قوم الله إيه وحن وحن كوها يستبق عند راس أيو لي يوضي كحشو عجيب حقين قبلنا نوتاس اللي وين فرفر يعني بل إله يبان كل داري محام ما يبدو دنبئية كان لسيسدو بل وينو كهل لينو وكا فرقوح ما أد كيسان كريان وهي هو أمد لينو أص الله ينو صوت دريع اللي بتركين يبابين كور رما معجسو موسى شامع موسى شامع أيو دودي هذا ما كتره وهي هو دوادتك وهو حيوي تنالذي يو تنلدي ما دامك ورد الشيء ودائما كبد حتى هذا بنح فديه ولا كي كورنا كورنا الفطحير دين عف فديه عجاي أنا يدريش شمع مبارك بان الله يوم الصوماليات كور الغويقة سود وادع أنا نوب بلا طبعا إن شاء الله بسم الله كريم أنت إنه كجاد نو بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بلا يوردن يباس كبسم الله الرحمن الرحيم وعن سلام يا أمة الصوماليات ملك استي تشوكتو وأن كل سلام يا سلام تي سلام قال السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعد وعن سلام يا كور الوغوي قال ملك استي تشوكتان وأن كل سلام يا سلام تي سلام السلام عليكم ورحمة الله وبركاته لا يفبي جنوي وكل سب سي هاي سيدا تايتل كوكورا كان حسبي جي قوم اللوط وكل مية حسبي جي قوم اللوط أو بلاوي إنو dib isu soo baalasheeyo oo shacabka isku diro oo gobolkii Togdheer oran jiray uu weerar qaawan oo aan loob aan geed la isugu soo toosin ugu soo qaaday xisbigii qoomalood ee Anderson Hoover keenay ee saxeexay inuu ninna nin guursan karo inanina inan guursan karto ee aa ogeydeen ee laba iyo lixdanka nin ay ka foodeen ee loo diray yuhuud ee yuhuudna saxeexay korankuna saxeexay ee sidaa inagu gariyay adduunyada qoomalood ayaa wuxuu bilaabay weerar qaawan oo isku darka reeraha ah oo kala furfurka ah oo been iyo propagandahoodii ayay bilaabeen andalish sida shalay bay idinku sheegay ninka la yiraahdo Soomaali waxa laga dhigay gudoomiyaha isagu tiifiyada iyo ragga wareysanaya iyo sida nimba ninka loo dirayo wariye kasta nimba loo diraya nimankan ugu sarsareeye ucud iyo wadani sidii ninkii ina Cumar Dool loo hoos dhigay ee 1500 Cabdi Jibaar markiiba loo siiyey taas waxa ka u qaabilsan Soomaali waxa loo soo diraya wariye
waxa loo soo diraya matalan xukuus soo kale waxba weyd weydiinaya xukuusa hadalkiisii la jarjaraya ma la jarjaray hadalkiisii marka hadalkiisii la jarjaro ayaa waxa la isku diraya mar xisbiga gudihiisa mar shacabka iyo taageerayaasha iyo shacabka iyo xisbiga ayaa la isku diraya mar xisbiga gudihiisa isku diraya si ay u kala yaacaan waayo shacabkii baa laga kaxaystay way soo tashadeen horta waan idin soo sheeka dhaafaye mujrimka iyo koranku waa kuu isqabsaday wuuu wariyaa wixii aynu samayna innaga inala kacda waxay noqotay khaldaamo khaldoominadii aynu xidhna innaga inala kacda maxaa talaa waa tii laysu dudayey waa kii keligii meelaha warwari gaalaysanayey waa tii laysu dudayey ila niman meel kale tegaya maaha waa niman dulmi iyo hagardaamo iyo baabi in ku walaalaahe waa laysu yimi maxaa talaa baa la yidhi waxaa talaa baa la yidhi inaynu ururadana baabi'inno xisbigeennina baalashayno labada nina murmuruxsanna aynu ka takhallusno oo dadkooda sidii innagu ururada inoo dhex galeen intaynu iyagana u dhex gallo aynu faranno u cidiyo kulmiye dhow iyo wadare waayahay dhiilkaasa la soo saxeexay xaggaynu ka bilaabnaa baa la yidhi waxaynu ka bilaabaynaa xirsiya beeshooda oo axmed faarax la yidhaahdo haye maxaynu samaynaa dee inankii hooyadii riya raaci jirtay ee cali hambo aabihiina dhoobiga ahaa dee inoogu yeedhee wasiirkii biyaa waaye mujrimka ahina waa qaybihii kubadda kaalay abti waa abti kaalay abti hamboy ama inaad eerba sidaad u taqaano haye mayd qariyo iigu yeedh waxaan meesha firigfirigle axmed faaraxe meesha ku jira maamul hadday tahay baarlamaan hadday tahay maxaan ku idhahda dowladda bal waxaan soo u yeedhiye maxay xaggaynu ka bilaabnaa gobolkii toog dheer baynu qas ka bilaabaynaa haye u yeerkii yaree maayar ku-xigeenka ay mukhtaar waa loo yeedh kii kuu shaxidhnaaye baarlamaankan u yeedh ee reer abtidoon waa loo yeedh ina dubena u yeedha buushoodha buushcadde waa loo yeedha ina hebel howleena u yeedha guddoomiyaha qandaraaska qaranka waa loo yeedha bal sac muraadna inoo soo fadhiisiya waa la soo fadhiisiyey maxaa talaa baa la yidhi guddidiinii madax kutida ahayd ee garibleysi hogaaminayeyna faractionkan u dira waaye maxaa la sameeyaa caaqilkii yaraa ina roodhile na liisankiisi hala siiyo ee mafada qorayaale iyo maqaaxida bareed ku haystay ee rooble axmed ina roodhile kiina u yeedha ha loo sameeya liisankii madaxtooyadii baa la fadhiistay operationkii baa loo soo dhiibay la taga baa la yidhi mashruuca ilaa kii yaraa bidhi baa ingiriiska marka waxa la yidhi isku shaandhaynta dambe bidhiyey waxbaa lagu siinayaa waa adigii berigii noo ololeeyey waxbaa lagu siinayaa adigo kaa adigu fidmadii baa la soo dhigay waxa kale oo lasoo dira ina diida ninkii ina diida ina sulub ayaa isna lasoo dira waxaa la yidhi waa inaad dhex gashaa adiguna reerkiinii oo ninkan reer xuseen waa inaad kaxaystaa baarlamaanka waa inaad boolbool usoo kala furtaan hadday eeg tv-yadii iyo brobagandihii tv-ga iyo wanjalaadihii samaalaa qaatay oo isaga tv-yadii gacantay ku haystaan wariyaashana waan idiin soo qori doonaayo bedri koosaar baa dee isagu horta isaga waa la iibsaday already waa forsel already waa la calaamasay waa shaambadaysan yahay bedri koosaar kuwa kalena waan idiin soo sheegaya cabdi jibaare waa shaambadaysan yahay dee isagu already wanjaraadii ugu horreysay 1400 buu la boodi hadda hadalkaa dhuuxa waayahay burco weerar lagu soo qaado burco iyo weerar lagu soo qaado waxaa la soo diray maayar ku-xigeenka inanka yaree mukhtaar la yidhaahdo waxaa la yidhi adigu waxaad marka ugu horeysa bilowdaa fidmada golaha degaanka golaha degaanka fidmadiisa adigu bilow baa la yidhi oo maayarka isku dhaca
سيقول دقان وبار الله يسمى نقضى عنه الشقين وايه واحد اللي يري يعني كان كوش حيلان يسربان دير الله يهضو وكيلها ورديب على فريه وح ورراه الله فريه الله يدين فريه ما شفتو واحد اللي دوني إن بيل والبا اللي بربورية أحمد فارح بيل لك اللي تشتبين أيام أحمد فارح يلا كلا تشتمين ايه وايه هاي دور بوح على بلعبي مركا بل هدا ايه دور بوح على بلعبي ان ليلة هدو مقالية يحود التيري يا عيل قاس الله قهرة قول حقول حدا ما ارتقاري قال الله تورو بل هدا ايه عقلي جينا سيد الله عاياني شيقية قول حقول حدا اري قال الله تورو اري داسد الله توري أوكي البحيل سوى أري أري داسد لا توري ورم أري باتي أري قد تقول حدا لا تورا وكدرا بري وكدرا يا ولو سوى علنا يا وكدرا ورم أري باتي قول حلا توري فالواحد علي همبو هو يدينا هي راعي شرتي أبهينا نوبيها إذا كي يبين يا كور ولا هي هي مقالا يربع لك أهلا شداد أوه waxaa lagu meedhanaya ahmed faarax baa wuxuu ku weesaysanaya markuu salaada galayo patrol marka ahmed faarax patrol uu ku weesaysto riya raaciya اللي riya barti bay taagtaagin ruux aan sulayn nimeega war maxaa aqligayga u caaysa magacayga u caaysa ehladina ku jira meedina lagu in buug madaw wax isla qorayeen meedina lagu ma tiiba aniga ila timaadeen maanta ana dib dalish qoriyaaliye eeriyadeeda magaalada yar ninka doolal ilaahay caafimaad ha siiye meelhu jid gooyooyinka ka gali jiray magaalada yar iyo kirin iyo qoriyaale iyo caynaba iyo wadaama gooyo dhulkii baa lagu wareegayay uu jid gooyada ka gali jiray yaa lagu wareegaysanay markaas waxaa la soo dira deeg nimankii madax ku tida ahaa ee ku mamay xaraanta iyo maqdaca iyo nijaasta ee de weligood ballaalush qaatayaasha ahaa oo kaleyaasha bal soo dira propagandaha sabr hala soo galay markaa beeshi axmed faarax loon shaala doonayeen la jajabiyo laakiin sadde dhalinyaro caafimaad qabta maalin balle maalin walba laba beej bay soo akhriya afar oday oo xaaraan oo tii bay qabyaara oo ciyaalkoodii kaliyu taagan yihiin oo qaar xanuunka haya aan la garanayn ayaa wareegaalaysanaya axmed faarax caafimaadka qabi adeero qoomalu shaqo kuma laha hadda nimankiinan madax ku tidaa iyo saleemaan dheere iyo maxaan idhaahday ninkan lagu idhaahday ka yare mukhtaar iyo haddaa qoomalood u ololeynaysaan annagu qoomalood laa ilaaha illallah muxamedu rasuulullah axmed faarax aan ku arko xusbiga qoomalood ilma xaaraan dhalay oo ilma nijaasa wey waa xusbiga ilaahay dagaalka la galay eeri nin baa nin guursan kara war makaasaynu ololeyna markaasay saamiraad u xuleeyay shariicaan barta shariicadu ku qabatay oo ilaahay waxaan kugu baryay haarta kugu dhac bal ila eega haarta ba maandho ku dhacay waxaad arkaysaa in bal ila eega carabku wii madow yahay ila eega in saamiraad oo intaas qalashay oo sida un baa socon karayo dawada dumada oo lugu gacan saa u jiiday ilaahay baanu kaaga barinay ilaahay baan xaq baa la isku leeyahay ilaahay waxaanu kaaga barinay burburka aad reerka burburinayso in lug iyo gacan iyo ili ku qalasho faatix intaanu garanayna intaanu lowsanay isaga cali maraxantiisu waa baabo xanuunada laga helay ilaahay unbow oo reerkiisi baad gurigiisa ka muuqataa ogaada waxaad ogaataan ninka xumahaa nagula soo kacaya gurigeega baabiinaya in ilaahay calaamo ka ifiyo oo aanay usoo dhixin maatada biyaha raadka sixir bararka cashuurtoodiiyo la cunayo waxba aan loo qabanayn dumarkoodiiyo umal aroorayo dhibaatada iyo hagardaamada guriga moorga laga soo maliiqay gurigeega la keenayo kuwa nagu wada caame in ilaahay ka ifiyo ilmaad reyaleegaaga maanta bishu waa 16 waa maalin jimca ah waad ogaan doontaan waxa dhaca ilaa eega idinku markaa waxaa la bilaabay in weerar qaawana lagu soo qaado axmed faarax la furfuro oo xabaashii rooble axmed iyo xabaashii raage maxamed lagu wareegaalaysto
ولا شدال بان كبارين إلهي هدد قرن إياها داتين وإسلامة وأشهاتة مساكين تحباله ودي لفهو دانو إلى شرناي دان فراك ربح ورمالك قد ليه ضي أحمد فارح هو عن قوي سلسلة يا شدال ريه يا راعي اللي هو هلكي هو ري لحدنا يكون قبحتي وين قارس ودلا يوقر دغرة وينتهي يا راعي روح نسول النبي يا بالبنت نسكون ما ولينا هنا يا الله شكينا يا تاسي وورك قاون إيه أحمد فارح لو سوق هذا إيه الشدال كبنتها إيه قرح لنا لا توري قرح أي أن الدلو إيه لا تور سداري ما مسك ما دق عيا إيه مسك حدا يا إيه ضني ما دق إيه دمير كي يقلع عيا وجودي قال إبليس اللي هو جامين أيو إلى شنو كحيجان وياي أي أنا لا استعمال عيا إيه عاقلين ما دح كتير بي أنا قول الله يا بنكي هوري أي أنا شو ديرين نكي مكروه ده يا مغاحي ده برات كه قري يلقوا يستي لسمي ميان غير لا إلهي عرب ترى يا أنا هاي عرب إلهي يو كم مكان إلهي يو كم مكان قال كم قضاء تار مركا هو حن ليه وحق وبلا بيحس بيجي مركا قوم اللوط إنه غير صار أنا كان نلقى بلا بي بريجا نكي أبيه جاتش ده كدري أبيه نكي جاتش ده كدري يا أد أقيدي يا بقر كشكي أبي قاتشو دين أنا قافل وقتي قاتش نك أبي قاتشو كدلي نفهم كوه هي يعني سؤال جواب له هذا نقص عنا أبي كده هاي يا قاتش معلو نفط هلا نك أبي قاتشو كدلي حقو كوتشي ده يا ديك بريسويدي نلو كوتشي ده مكراس إنا كيرا برا سابكا إيه أد أغيدي إنتو قوريك أسود دي بي ماشاء الله قويدا هادو در رويني ويريني كسود دي إنتو قوريك أسود دي بي كواسا كمدا كمد بعد قرن كا كمدا مركا واحد بلابين إن ريرا هانا وير لغو قاتول باردو ميري هانا لقبصدو بل هتا يجي فيسبوك أنا واحد لو سمايستي وآد أكتهين إنا كيرا تنالا دمدو أرد تشري إيه كورنا الفتحير تليها مدحتو يدي ولا لا هاي انك قاري استري كو قبي اي كاميرا دا اسك قرين جري اي الله سمست ميري هنا بل حتى دغيست الهي بان دي كو داري الهي بان دي كو داري الهي بان دي كو داري شدالك مانتا لاي سو ساريا هادتي ما marka ugu horeeyo waxa saaran red ban saaran oo hayadaba ma gali karaan hada waa hayadaba مسو جيلي كران سول يا سند يا تقدر مركا غورما شدال كقري على يا مغالية لقودي مير ورد دو خاي او بان لغو ما وري ريرا مركا وحا لا فرانيا ريري تاسي وا تاسو يو وحا ويان مدينه وا ميديا او نيكا لا يراهدو صومالي ايو فديا كاشامبور احمد فرحنا نيما كان لو سو درا أنا دي كشكي يعني دي كشكي دي واحد هو جامين يع عليه همبو أما ما يتغريس لا وتقاني أما صور قوت إنك صور هذا قوت ده سكوس صوره واحد أيه هو جامين يع لبدا حل دمان إيه برلمان كي كتشره إن الدبي يا سليمان أحمد عرب إنك الناس كده داره كل بانكو على مصنع سان والله من وأنا اللي مكي قعد بك صباحي وانا نمانكي كسو هرشي دي سباهيسيغا مركي لفرطانيو عبدالرساق لو كالفودي والله قلبوك صوحيدا فرطان بوفود واحد وطي نكر نكر وطي صور قوتا صور قوتا وطي كوري قسو كوحيدا ايو كدومياها قدراس قرن قرن هير بنين وين يقولي ده هولا نغي بل كورم وحال ينا سوق حيستي إلا دون ايو إنا نسبت ديني إيا دني ما ديني إيبيا باري غانا إنا ماما مليوني وبلوح سعودة إيه بخاري إيو واريا الباني إيو إنا ماما مليوني إيو إنا قافادي إيو كاماير كاهي إيو كامت بعض إيو حقنا كوريالي إيو
فالإلهي بقى من كل داريه وح للدون يا إنا يدين لدين استعماره يدين كوتهم أو تاج تاجن وبروباغندا يا سيدا أري جنا داس الله يدين ترى قرح كورهم مركا مد بين هالكري يدين كل شيء يا هذا ما عند دليلنا يا مركو عين كات هاي ما ما وح باترول كوسو صار يا نك قدوبها نوع أنا إذا كجاي بل هذا إيه قدوبها نوع أنا إذا كجاي وهي هي او بيش هبرت اعلان لها الله يا نيكا غودوبان اي كورنكا اي غودوبان نو انا ايدكا غالي مسجد الله ايو هورمر ايو وحبو يد سينيا مسن نيمانكا او سو دراي ايا هنغوريغودا يا علوشود يا عرورتودا او سودا واي هي عرور اغونا او جنرال اسمان دعس دالاي ايو بيرتودي هايستا نقورا او مال يلو ور اغونتا يدا ما حد وهايستا جيرشكي المجودر بو هايستا بل هدا يدغيست جيرشكي المجودر ايو هايستا هر جيسا كلا بو يدن كهايستا اصلي مايدي ايو كساري سوق او كقادي لسنكي نيكي نيو كو قالي سناي چران كهاي دولار ايو مؤامرد وكو سوق و ادوكتي نيكا عين كاك قدوبها عين كاسا كاكدا كوفر ليا إيه كاغلاي من نكاسا شدال كوسا ساري ميدان هاي باسترين باسترين لا شيء او عوتل طريقه او ان اشهاد ميلو سومري انا وانت حرام طبعا الله الله بل سليفانديرو بل علي ثور قوتو بل ان الدبو بل ان كير ما يركو حين كيف المدى لو سو درو دياردهي نكا ورما اللي كواسي أحمد فارح بها هاي ميادان المباسترين المباسترين دليل هاي أيضان هاي أم خنودين ميانا أهين ديارة ده غير كلاك حلي ميانو عند فارح هاي ناقا يو ناقو دليل إعانا يا يا أرد الميان سكا سوق غلق يا المن نجاسين ميادان هاي نكا ديارة دي هاي نمير هير هير سمترو ديبتي نفتا وكوها يا واي واريا هو يدا دي ريها راعي جرتي يا ابها جي وبها ولو بيجوها اي روشا كاينس نوت مي انيغا ماها انيغا انيغا ماها ان غوميت بات هي مخنوده او لو سو دري احمد فارح انا كاساري ولي هدان دادعي واين اي قبصو هدان دادعي وايو او سدا اد كو دلاتين كشيكين واين اي قبصو وي هي ونك الديارة ده هي يجي حني قريب ليش له عراش شو كورتاي كورتا وانسكرنا سا كورت على ان بعد حلان طاير حن ورمنك الديارة ده هي يجي حني بي ايات انك نوقو على الله نساين يقوم اللوت ما انك تقولي هي يقوم اللوت كنسة ورمنك تقولي هي يقوم اللوت كنسة متجي ومتقول عليه اين قومي دده نكي ديارة ده هيا حنبي اياد انك تربان نوغو سوقاتين حافظة هيا لاتماتين ويدا قريه هو دي روبلا احمد حباشي سي راقا محمد كور هيا سي وحنو يالا انو عانو اقبال انو باسترين يا باسترين تلاشي والله ما هي نقبحة اي اي رلاش اين قومي دكا وحن او شاقي يا دل يارد احمد فارح رق وحي سيدا ايدين قلي اي اد او قايدين اي سيدا ايدين سلعيي ايا مانت اللي دونيا ان لا يدن كو اولو كاير كين لو قسطو او علي حنبا يو سليمان دهر يو ان كان يره مخلود كاي او اي استري غول ادغان و استري غاري انا قبطي غير كبا وان كبخيا او وحن نكونيا ييسف او هينتا كبخايسين ما انترا فيدمو ايو دونيا غول ادغان كينو دخغليو مين عجيبه عجابيه عجبي عجيب اي ميادة هين بل يا الله شاكين ايا بل يا الله أولولين ايا من نكا قدوبها اي فردية اي ان دون اي بلد اي ان افكا وقرية اللي بقو بحري ايات قريها ايا كينسة امالين ماي المحران اي المحلال بينوك رب حينا احمد فارحو دي انا هلا ينوك رقاد دي انا هلا ينوك رقاد ناقا يو ناقو دلي اقتد انك با آن اهين يالا شاكين ايا ويهي ورمانيكا ديارة دي هي نحن بي ايه قاد او قايدين قاطيبا اياد مانتا
مدح تويضا انت الشاهك ولا سوي عبتين برع الله سوق ليسا او فرق شير عاقلين تينا وقبسا وحان مواقبلا انه وان يرينا ماها مر كان حس بيقي قوم اللود بين دين ودي حس بيقي قوم اللود وين ركاسو ودا وح ارور راها او تشيران ما تشيران وي فكرين ارور هذا يجي بيدبو بعدين او بعدين او بعدين مر كي اركين ادلا عير سلا انا يفديا ايا وحيران وحانو ارور هذا ارتين اقا بابي صدح لي انه حس بيقي قلي انه دور الشدي لا بدا سنضود نواكو حدا انه ضيالا هدي كان نصنا دي قطع دي انت دو ديوان قلي انت اللي قلي اي وحان مركا وحي كوب بلابين سيدا وبواي النقشطة وحي كسو حدين أوررادا أوررادا وحي لو سمي حسبية ديني بابية وي بابيين كريوهي وحي بعدين أو بابية كل مي إيو قولو مركا وحي لا وحي الله لي وحي نداد دا أينو أدون هينو أنكو فرفر لعكتي عنشورات كينا لقا قرطي إي بي اللي دينكو قبان لها إي عافمات اللي دينكو قبان لها إي وحي اللي دينكو سمين لها ايال اللي يدكو تشبين ايال اللي يدكو استعمال ايال اذا كان يسوي ايال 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 امسان تشيربان العنش والعنشورتين التوجيه والعنشورها بحننا عنشور تاديبا اللي قد لي امسان دلها بل عقلي قل انو ايدي ساحضي او اكسي حنتين كورن ايه دركيس اذا كان يسوي ايستي امسان تشيربان ايقام اقشي والعنشورتين التوجيه وحن اللي يدكو لي ايال عنشورتين وحن اللي يسوي كين ديبا ايال عنشورتين بل الهي با انو كده ليه نختارك وين ايه هرقيسة اينا يري يمو اينا يرو مدح مسكعوني واتين لغا صوت توري لينا قلبح لعاكتا لغو بابينا يريرا مساكين تسوح لغو قبل الله لغا صوت توري نختارك ايه مساكين تا ايه وحبا عام هايسان ايه عب مسكعوني ايه دباتايسان ياه لغو قبل الله ويا النمان دل يدد يد وحتون الدون يما ina tiira masumada ha kamunay ee aad arkayse iyo mooyina yar wuxuu ahaay wati abhi ka helay media taas wax lagu qaban laha taa wax lagu qaban laha waa taa idinka la soo kindiray oo fidmadana saas lacagta loo soo bixinay daqsan dal laga soo saaro maxaa muwaad wan shashay soo maaha ninka la ila Cismaan Umar Dowl kun iyo 400 ho marka waran كوني يا فرتم بقول هو هل قصدنا الأمر يا عافمات كسا وحلوه قبل الله وحبرشة ده وحلوه قبل الله ودوي كا وحلوه قبل الله ما شرتو ويوحى أي قانين أنصير ضد كلا يسقطرو وحنا يدوني يا سكة استبا إن يكون هايستان مش إن يكون هايستان أي دوني بالمسكينة دا يا مسكين كاي يروح ما يوقف يا مدح حاسب برسك قدو بيني وانك مصباح عيني بالي تبدا لو صوته وانا قلب حوح ما هين كرينا احنا كما كما كرينا تصوح لو قبل الله مجد ويدت كم وحبك ما قلنا يبو وقرنا يي وادون روس مركا وحي بلابين شيكدا دي وحي دوني اني قومن لو نقدانو وحي دوني اني قومن لو نقدانو دي راع لكن سوى حنا نقول يدين شيء حسب يقول حسب يا شاتم بل يبقى علضون حاله وهيستا وروح هنا قد داني وكيم قال كان يقال لي راه وضيق كحشة ودركي شاع مسج شاع بكتر شاع مسج شاع دركي سي يا كتر نكا مركي وجود بيجي برتقال سوى مريا وجود بيسي وكان سو نك بوك أي كلا قادنا يا شمبر شمبر الشعل هذا يلا صوره عرف عرف الشعل هذا بالكور مركا قفكي راعيو اي قوملو دونيو او اسقو ننو الى هي ابوري انت اسقدو قوملو دو اداي كو تالا انو لا اله الا الله محمد رسول الله غوري ايغ با لو سو ودا قوملو ولا تكوبينيو هوغانك لهايو او انا كايره هو يدي ريا راعي جرتي يقولون كاي قشابير كاو مشروع بصوغاتي يا ولا شقاء إلهي كمله شقاء إلهي كمله آدي آدي بخو سلامي مركا الماضي ريالو وحا اي بلابين
أو آد أركتان أو أن وحبا إذي كقرصوني إن فاريه لصو قلي إما كبيرا يا هيد مو يبيل بالي لي يبرعوه كوش رسو كل مية لغا حي يسيني برو عوي قور أنا قور آد قف داد نقونا يسان أنا ما قرن أيو قور آد داد نقونا يسان ما قرن أيو لباتة دا إذن حيستا إيا رفاتك إذن حيستا أيا الكولي قوملو دا كوش رأي ماشي war meher geysa ayaale ila baaye amba baaye ila ba meher geysa dol sare la baada husbigaas niki aan ku ad arkaa wanin ilaahay jahannabe ka dalbaday in ilaahay geliyo ilaahayna cadaabta idin ku fugay oo calaamoyin alla idin ka yifi oo baaba marka waxaan idin sheegayaa nimanyow oo aan saakay soo geliyay ninka caynkaas ee hantideennii haysta ee ayay u ololeynaya markaa ilaahay baan kugu dheeriyey nin hantidaadii haysta oo bisilsiyadii xinibay oo maalinta qabsaday weerar qaban kuu soo qaday ayaan u ololeynaya anigu de maaha ninkaasi maaha reerkayaga annagana maaha mana noqon doono waayo halkan ilaahay baa jeexay oo gelinaya in koran dhaqle aniga laba gumucley uun baan kaga sadqaadaya isaga iyo awowgiiba isaga aniga waxba iga qaada anigu meel ma cilmi isman dacas baana anigu meel ma goodir baana anigu ma asli maydi baana anigu ma waxaan ahay hergeysa kalaad anigu ma diyaaradii laxini baana magac ayaga ay weeyaan magac isku magac baanu ta aniga ee damqaysa waa taa inaanan cidna ku gafin nalaguna gafin inaanan cidna aanan ku gafin nalaguna gafin markaa nimankan aw kiraalayaasha ee axmed faarax ee hor boodaya ee propaganda noo soo qaadayo gurigiina iyo garacdiina bay ilaahay gub oo alla calaamo idinka ifi oo ifka ku caarcaara ilaah baanu idin barina ee dadkooda iyo degaankooda sidaa u gelayo wabalroodhine ayaa cumamad saarteene moofadii meena xidhmay moofadii meeshi roodhida iyo maqaaxidi baraadka meel rafacmi ila maqaaxidi sumaray ahayd reeraa laga biilinayay bal dhibaatada reerka gelinaysaane ina roodhida marka cumaamad saarteen roodhidii iyo maqaaxidii ummadda reeruhu masaariifsan jireen miyaana xidhmay oo halkaa gaajo ka soo baxay ilaahay hataa garanaysaa oo aad dad islaamatiin dhallinyaradan haddaba wacyigelinaya axmed faarax nimayo axmed faarax dhallinyaradan la hadlaya xalaasha waad aragtaan guddidii gaashaanbuur axmed faarax gan ibliis la hogaaminaya iyo ciraash oo waa baaba ninkan ciraashkii waa annaga waad ogtihiin inankii ku dilay caruurtii walaalkii dhalay qori mareeshalayaa dhagax dheer ku birbirayn jiray wallahi isagaa ku diray isaga ayaa ku diray ninka caynka walaalkii caruurtiisa bireeyey inantaan adeerka u ahaa buu qabeeyo wuu bireeyey iyadana isagaa ku diray ninka noocaas ee aafada noocaasa ka talinaya annaga dee shaqaba kuma lihin waa ogtihi waa ogtihi laakiinse ninka gar ibleysan layaa xaquqalin ee axmed faarax madaxiisu geliyey ee hudheelka layaa casuur ee hargeysa ku yaala iyo balaasa reerka loogu shirayo dhallinyarada waxaan leeyahay dhinac uga bayda dhinac uga bayda gadhibleys la gududuu watay iyo ciraash dhinac uga bayda midda kale waxaan brobaganda laydinku soo samaynayo ee magaalo yar iyo maxaa la yidhaahdaa gebegebe iyo maxaa la yidhahdaa meelihii aad degi jirteen baa macalintii berbera laga hela waa been weeyan waa quruxdaalsaad laydin tuuraya waa ogeydeen buurtii iyo degaankaa rabla axmed ee berbera wixii ka dhacay eena ninkii yaraa xanuunsanay kolley meel dhow ingiriiska xidhaye intu qof si xun u qale ee bii kalo la yidhahda wadinkii arkay weerarka qaawan waa ninkan ina ruudhilana isaga sameeyey si cadow iyo nacab inoo fadho hadda rabla axmed
على الشخص وحي كسو هجاجي يو حيودا هدي اي تشدان وحن لقى جيوني مركا وحن لدوني قف إنا دلوك هاجي كرم قطاع دو يا خيرات كاجي دلال نك أجنبي نقرتو أدو قنا عاد راعيات كرم قطاع هدا تاي يانيسان إذن كايدين طالع بلا عصام باكو صارا رد عصام بايدن صارن وهذا سامولي هاي ذي ما يمكن كرتوا الله يدمع عون كرو محيو عليه هم بدأه وقامين يا نقشي مركي لو قلنا تيم حيو درك بال ند الشيء بعندك قاتش ده قاتش إيه هرات وكوي سعر مراز 50 مركا هو الله ينو صقر نما يهو حس بقى قوم اللوط إلا بارشين أيو إلا دون أيو إنه نبدأ نقبل نو طلبات وإن الديوان جلنت كشانو كارل كنا قاطع مركا قاطع ده هيدك ورورس ده يدك هيدك تلا هيدك ورورس ده سنة يدك ورورس إن شرنا وس إنه وس أبنة وشرب شرب إيه هلا يدك صادر شرب شرب إيه هلا يدك صادر تاسنا قاطع مركا من ذكر سجل شدنا وإن الجباه وهاي صوتا بغدادي نكي لو نشري بغداد يفوتشري سمتيل كيو يعمر جوداد يفوتشري جودي بصوص ضيقة أو كارد إذا لا لا عدي أيه ميرا يكوس وينه يا للصمينة يا سكي يا لدي راق أي من يا أرم أرم هذا حريو يكاب كشت بل كورم سجل شد بنا صبر انت كرينس بريك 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 وحاسي بلعبه وحلا له وحياتون هي سيدان دي كل شيء عشور تيني اللي دكوا بري يا سالي دي كود ليهم إذا كيدين طلع عشور تيني أم بس ده اللي دكوا الله ينيا إذا كيدين طلع سوا واحد أنا جو وعي جلنته أما وحشاك أما حقيقة أم بانو دكوا رابين لنا عدي وناك قاعد ترى والحمد لله رب العالمين عدي دي تينا هدو أديكوا على على يا كهر تيني وأنا أنا جانو صان غلط وعند إذا تصارين يا وكري نكلا يلا شيخ محمد داود وأنك علدهم كفر يسكر ويا كهر قال كر ويا بس أصبوك حي عرب سيو جبيلي إيري دا صوت نبوك سؤولي رجع يضمع هرجع يسوس وطوع هبلا هيدي يعني نما ذي دي بالعاية وعين كان عند وانا لو جو قف ماشي قوم اللود ما تشوق بده ما نارك بروح أنا لو سمعنا يا وحسن لو سمع هنا لو سوقت واريا واريا استقي استقي ايا اين كيسي نكام شيخ محمد حتى ورهر سمتر يوغو وقول سمتر يوغو وانكي وكهر قلي واي نكا الله يلا هذا علبو اين كيسي اين كيسي ايا دمير فرو اين قران دخل انتو قاطي هل كي اللي حسنين ودد كالتك جري يولتي ما عليك استا انتو اغطاقو قراعا بقد يوم مرة قراءة وحلي سيناريو جي نكي رايو كود وليبا ميلو وليبا عصاتي وملوتي وكي صفر استي محمد داو شيخ محمد داو عدالتي وين دمت عدالتي ماذا حال لقول نفطي دقن ما تشيرو الشهادة ما تشيرتو عينك مركا الدلمي قال لسعوتي وحن وصو عضاء نكي الدلمي راعه وصاص وقصو نقنية كيد نديدة ونا قاعنو إذن كلا طلينا نو محمد شيخ محمد داود او رير سماترا و غورا سماترا كاكا قوص وناقين يا وناقين يا سيدا دادو نقون سانون بانو نقو دين شرحنا وحاني هو ديكتاتر نيما هو هيريو لايدن سارا ياسكا قاد تقورا كاكا بحيسان وا ايدن كا او دقال غلا او كاكا قادا او كارل كا قاطا او هدي صندوق يالو ديقو آخرا او قدرا بالاباتن دولار بيم كسي مانت بريو اتكا قاچونيسا هاي وين كويس مين عبد سهل لكن سعد هو شرف يا كرامة اللي بهالك تاعك أنت ومتى كويس إنا مري ومتى هي كويس إنا مري وح سيرس لكن سهد دول إنه إيه هو يدا كلية هيدا إيه ناك تار وح عاد كنت دمته ده أدرى واد بابا يسوع الشيخ محمد داود من بسيط سام بدم قنص بل نكستو او كرن راعي سدو غلاي
نكستو أو كرن راعي سدو قلاء يالك قتلي وحو الصعدة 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 با مجرم كي سميه مجرم كاين كي سميه يكون ربو دي مجرم كنا هو آلد ألا علامة كيف أو قو قو هو آلد آلد يسيساقو أدو نكو مدونا وحبو كمدونا ما أنت حدو أن وحكا عدصادو ويتشعري هاي جيري ينربو ويمريا ألا علامة كيف وريا ورمضبها ولو مرتي استغى بس كهوري ماتين مركز المالي ها تبى ده تو ده كورن كينا وثي باشي فرنتي وباشا مشنو باشي فرنتي حد وطلسي يمدي ولف باشا فراك ربح مشل حس بيجي ما نبارة شيء لنا هذا يقولوا حاجة قادة أنهم شرحية وحبان سكو قادة نيا بين بين بروباغاندا لصوص سمي محاين السمينا سمالي يقول دي بور سمالي يقول دي ينو يسوي تي في يده يورياش اي صح عليه يبجت كيس اوكي نو بروبلم عليه همبرا يقول لي باحمد فرح يا فرح عبد الله نصوب بابي يا نوح يا محمد ابو كل وايو انا حنف يسوي كسباير وما يقانه دي وا يسوي فرش فرشو بلابيو الا وا كتاب حوره ما قرانيو وحراقيه بل علي هم علي هم بو حراقيه صور قوتك وا بروفيشنال وي فقش تي بلوس شقيو مركه نو قحناي يغوي دغناي وحنا لا شقيني سيري غير كون اي لا شقيني مركه وحو يري صمالي ميري هو يقابل سي يا ورياشه يا ننن وي وريه ولب نبا لو بيغيه امك خو كي لو بيغ لا ولا سي قشين ما هاكو راح يستجاب كيلو سوق ورسالة ولا سوق الشيء الركي ورسالة ور فيصل على وراكي ورسالة ولا سوق نكستو وين وماشى كتيره وريه كذا حنا عشان لها أما إريجي ستو سكرين لا ولا سيسمي نمن كان نمن حلالو بيا وائل محارم وحلالو بيا ما نمن حلالو بيا ما مركب حال الدورية وحل الدنيا إن شعب كيل سكوت رجوع كتقدر وبري قلبه تدان الله كلا فريستو وحان أفرت الصندوق أن نهبين كسلحن إيه مالك كسلحن أي الدنيا تعب كيجي يا أخي ما هيجي ندب له عيار وياكو عيار من هو يدير هي رعي شتى أبين الدنيا فقط شايل الله صقل سع مراد ومالين دو فارد كل عيو إلي يقعني قال الله يسوع وأدوان دون تان والله حلو دونك نيبه يسوي شيء تم يبر عن التصير يا يسوقوا برعتشي تمية أيان إذا انتصي يا مربع أربعة الله هيو وهو يدي يهرب حسين كوري قال السنة يدعي يا أبتيا إلى يا جايدو وعسان الله صوته يا إنا كان يرى مخنود كه يا مختار لا يا ما يروح يجينك يا ما أنت لو سو دي بنت من الحتوية الله قصود دري ليري قلها الدجان كي برعو في المكان اللي حد هذه قبضت كاواكا هو حسان تبعت يلا وحن يرى انه اقبلنا ما مركه وحن له كارر كقاتا امتي هاي كارر كارر كقاتا مركه كارر كقاتا دي ودي دي بها لك 33 دولار هذه كسس برينا واد كا جونيسا كارك اغنى نبا انت كويس ابها يا هويدا يا نسبتادي يا دنمدادي ان هلكا صد كنت وين كان كي سي بي وين شار كي سي بي والنفطادي و اي دي و حويا و خا لو كلا سوده و رنت الكاوي و بدك يا ناغهنا دي ديبه هلا ني يش و يا نكي بزنس كاغه ما انت قبصدي ويرري ايان او اولالينيا ديل محارم بات يا و تي نبي موسى شيغي نبي موسى دوقن انا غرغارسن هونا غرغارين با نكونسا و خا لاي و خي انا جنغا بخينا هلكا سو كو نوقدي بيع الداش بيعل لنا شيء يلا كم نقول أفر صندوق يدرا أفر صندوق لحبي إنه أريد أن كتشري لح أفر صندوق يدرا يا نقول كذا كشقين سلوا مدين لها وما طاوي حكم قدام مربوب تسقاي سطع أي أن كشقين بركسال الدنيا إن الديد أوبر مدوبة أمير الله لم يركين يسول وياه الله قرنين يا علي همبو او ابينا دوبيها سوو هيدنا هي راجتي ايا دونيه في نويرن لا سوغرا
يستعمل هذا بيم حكدا في الشيء مو حسنو يلا إذا كان يدين ديبي وما يوين كو عيو حقيقة حقيقة هلاقو عيوخو يا يعني بين إيه بروباغاندا نفتلوشي وحل الدنيا إن أنا كان السكاية تشبيهم والله يا حسب كان إن كان حتش سباري هو إن شقي لا يكون مريم وار أنا هو نقول دمنا إنا وطني ما نقول دمنا إنا والله بالله الله إذن كان إيه قلبيت كين إيه هو يدي نا وطن بن على كويل إيه قوم اللوت كا هو جانت أسرته نا على كويل شقي لا يكون مريم إنا شقاء إلهي كمالين إنا كا غاير به دلبارها علي همبوي أديك إيا والدين تا دبان عدل باكورتي والله باناد إنا قمين نقدقين وبالله نقدقين وطلاه نقدقين أدي أصلاة دادي آبها إيا صلاة قطي ماتي يان والله كشاكين وحانت بها والباد جيلة سدي آبها وقرها عجري والله يان قدرين كلب يو كلب قدر إنا قمين كاي فتال كاي الدنيا إنا ير أو باسترة أو شلي تام ودي سب السبيو قال بها أحمد أنا بري ويدوين استريا أو ما يركو حجنا إبليس إبليس لاي والرير هذا ما لا صدر واللي تذكيران سك يعني كلاطو بالواردين تادي يا ووقع بوصل حاجة شوكت مركان ودي سب كوسين كود دورني وحنو يالي إنه أقبل إنه ما هي بلن كلاه وينو كلا قران إنه قال استري إنه قال نغير نقول لك حبدا بان كبولا عي وان كبير بيري بلك الهي ديري بينو قرين والله وين صلاة شبينا وحق انا كله والفروح انا لا صوت دري ياك وبل عمامد بان لغو سمين يا رودي انا لغو تلقى لي يا موفا يا شاه انا لا صوت دري يا للي يا راح مفارح صوبابي ونبحانو على دلقى صوتهم مين سوصو قلب أنا تنس كمان ناس يقولين دي إيه لش والله يبان أن مدلها رين وبتلاهي مدلها رين وصدق إلهي الله قدرت مدل مرة هذا عبيت مني بلك إلهي وانكسر يا يضع وراء أيار أنت صيا إنك يا واردين تني مركا وحلا وضعون وهذا يا رب بابين يسكت شبين سقام الله دينون مغنو لا إله إلا الله محمد رسول الله إله يوكت استغفر الله لا إله إلا الله محمد رسول الله إله يوقوم الله دقموقت إله يوقموقت وبتكيغة كموقت أن الشهادة داد السلام بارنا إله يابورتي قوم الله بين قولة وريقية مدح توية داي فرنية مدح توية دا صحيح داي تتكيغة والله قوم الله دين إله مخرجكاه واركاكا واركاكا وارحس بغن كل ميلا يوا قوم الله أو والله يؤب الله يؤطر الله وانا قايدين دارتي هذا دور سن إن مدينة إن لجورس ذو أو ساقي أي كشطان راع نكي أحمد فارح يا أول لين يا أما هبرش على يا أول لين ياركو وحوي يعني سقي إنك يسوى ساقي وحرين يا إلهي وحنو إذا كبرنا على ما لدي كيف وما ضيادي عروت يدي وحنو أركي شري إنان مركز الدكان كقمان سوى لك لو قدر الله يا إلهي ورينا ير افتدي سيلا إلى لي مدرك ورينا كنا قصة ضدك إنا ير افتدي سيلا إلى لي بروح أنا لقوه ده ورموح حسين وات كسرنا ما يا ما يا ما حس بجم قوم الله نكي أدون كقوة إنا ودم هذا إسلام قال لقام النوعي يا ودم هذا كلا عادي جاب قوم الله أيام الحتويد بريس لوكن تو تايمز سو عروتي أنا سلاس صورة استقبل بشر كم حياة بارصي والموح حسين يلا إله يوم نجقبو إله يوم نجقبو قوم اللوط إله يوم نجقبو مركزنا اللي بقول سو وريج يقولي هيجي مركزنا اللي لما قال يربى الله جهلا يو أحمد فارح بقى وقاس بكوي سي سنة هي الشدار ريه يا راعي ريه يا راعي بروح نسولف نبي بلي ريه يا راعي روح نصر النبي يحملو من نجيب حاسكو كان كاني فيه بل علي هم بوي اما ميت قوتو اما صور قوتو اما ميت غريو فيه الرعية الى هم كيبه تبين يجيو السنيون يجيو قرن يجيو تحتيح
يا راعية مركا وحان إذن الله وحا إذن كو صوم مقان مسيبوين كإذن كو صوم مقان إلا إذن سوى مريقي وانا قاعدنا قودي الشيكني اللهم بلغتم اللهم بلغتم قال بري إيا قال بيتنا وكسو عطا الشيكاتو حقا سمرون وحا لودرا سارشن دوفل كي سارشن دوفل دي وحا سا لودرا ومالين دو تبال عيسى وكال لسولي دول بان الوايستا عيسى يا سمرون صبر سعد موسى يا سمرون وحصل اسكو دريا كور تاس حتى يكون قول دريستان حتى ايه نمك لو واحد يصير دكتور بلان ايه وقالت دي بقى شخص يصير مجرم كاهن لوك تشيد ناس تشيد مفع تشيد كي حتى يتاكو قول دريستان واحد سمعنا ايه لما بيلود افكال السوق لي مالين تيلو ويتو فيد ما يلقى دوني يين ربانتا لك على نحده يلا سعانو دي ديارة دي يوحي ما هين اوبريشن بي ربانتا نوسك فهم وانا ما كين ربانتا واتوصل نك اللي يا محمد شبو تاوي وكيل اف بي ايضا انا يا كخطر سنسة دون ودي كاركي ديارة دي بكم يسول دي كورا يا مركا وحل الدنيا يا تاسي هديك السحون ودي إن دجال بيلعلق لا بيلعبه والله ما بيلعب في كل سوق لي ولا يلا بدي بقى وبوقع عنفض وما كيف ما تحس لك لي وهدي برع إنا كلا قيبيا ما ديك السحون ويدو ولا ضيعة برع على سكوت ده يلا كلا بربريو هدي أي كسحون ويدو واحد بيلعب يعني إن لا بيلعب كلام الحل سوق لي أما عيسي السمرون ده أما سعد موسى السمرون ده ما إذا قال يا رب ده ما يستحق يو عيسى موسى ده أما عيسى موسى أبشر ده غير بربرة أما يا ما إله فوينتي كبلا بده قرمون كي قشابير كي وهي ولا قشري وحيسك هو قدر أنت إلا قفك والله قي حاي إلا هي بين كل داري رجع شقير يا ندي شيء وشقير يا نكيل ولا شريت طلع عصير ee talada lagu dilay talada walaalkiisi rumaha ayaa eer gaabo markii salebeen yuhu wuxuu laba sanadood baan ku dhayay anaguna shan baan qorsanay ayuu taageeray ilaahay baa ku dhariyay al-mahalal miy al-mahalal miy nikan ahmed farax bicida caaqil ka sheeganaya gabadhiisii oo qaawan hadda waa murux goor sawir ka qaaday hata waa qudradii si ula fadhiyo inta ka soo qaaday facebook soo dhiga ilaahay baan ku dhareer maxalaan leey ruux la ino adeegsanaye ya ma la ino samaysanayo bas waa aqal baan inta gabadhii si caruurta u dhashay oo murxa yu facebook waa ruuxani ummadii soomaaliyeed ilaa cidka dadku garan maayaan quraanka ummadii soomaaliyeed baa akhriyay ummadii soomaaliyeed baa u sistay gabadhii si ti caruurta u lahayd سبحان الله لا إله إلا الله محمد رسول وحسد دوني إمري بقسوح عاي بقر بور مدو وفتدي سلمة بقول إيه شن إيه تمشي الدفاعي أيوري ما كان الحين بقى تكون بالصية هذا وانك كبدي سيو قاون يعرف تقول شيء صار لي مليون أجايب مين هاي بالحقن سكور نكيم مقاهدة هي موفدة هايستي رودي لها أيا ليستن مش مكاهم سوسمي بالواي هاي وحا إنا هايستا إيا وحا لين وصا مينا يا وحا سد قارا الله فريسانا يان دوني إنا وحا ويد ويدية ويلادان وحا نوهاي نين ناكتي سيقس وقاون صوت لغي ميريا سيدان وشا كيستا وانا كاو حد مين ان لسيحيو او لدويو او دختر لقيو وين نندن ما منا عاف ما قو سي كاستا كون شير هدا مكالا تقمي لما بقول او سندود او كور او قبض اي ديا هاي ما عار كيجي او قبض اي ديا يان صوت لغا سوق وحبا يحتي هدا ما نسول لغي وعلاموين كي الهي نقي في مدى كلان دين شيقية انتي او قبصدي حسبي غن قوم الله دو وطن دور يتوان كاسا نظر على موين كي نقصو بيري ميا وقتي ميا غرقتي
أروح لبر كحارسة أنا فطبة لهاي هذا فطبة ملك أروح الآن هنقول بلهين وأنا كان عنا دي مارس يعاني لسيني معجسوين ينقول لعي يا قيامها ويا وحمها أنا ينقول وضعنا قوم الله تكن يدين المسيحية الوين لو يا طبعا كيس النظار وحن مقالوين كينا كل الشيء أما نختار هذا لك يعني ميا وقتي أروح لبر كحارسة وطول ميغا يا حماها ايضا سكاكا ماني ايسو هران تكدري يا قرون يا كشابير او تريا غابدي هاي دارسة من دار كهاري و هاكا دارتي كاسما ستي كورم دار كنكا هاري انت تشيسوين عرورا ادنا لتو هلين وتسيا كارن لدين يوكاني ماتش مركا وحل الدنيا فالإله يبان كل داري الله بصر النضاد با أوبد كيسي غير كيسي هو يدي يولا يوم مدي مساكين تايدو قودني لقا حدا سداء إلهي رسق يدد يوناك إذن تصار نكا هاد ليا ميو جرا محانو كاد لينا إن لا يراهدو أحمد فارح دا الله غهر يان يعني مقالا يارو وحي بان يبر بقان دي وحي كو ويستي سنة يان بطرور قوبان با لقا هلا يو ماشا الله ويراهدو يعني محاي وحاس انت الظلمي قاسي او صعده ايه اللي استظلمي ايوه والله وبالله وطلله هنا ايدان عريب كتقي مدى كلاني دين شيقية ما انت ماشن وحا يسكو هايستا اسا رير لياه سيدا اينو اسو هايسا نيسو ظلمي اينو يا امد دي كلاي ان لاد ديقين ايدنا انو غو اساقا او ظلمينا وقادة تان سيدا اينو غو اينو ظلمي قاسو هاينو ايه نكا هو يدي ريا راعي سي ظلمي قاينو هاي ee ina diidan dulmiga inoo hayo ee koran dakhle baqash ay no soo fuulay ayaa ummadii islaamka ahayd ee waxina lahayd in la deganeyn ayna dulmiga wahayn laba iyo lixdan ayaa qoomo luudka saxayay baarlamaanka hore maxay u socday bari sheeg ilay maamul khaadiray oo jaamac muuse jaamac ayaa soo diray oo waxaan nooga foodo aan waxaan hay'ada idin keenay bal aad degdegayste لبا يلحدن من ما كسان من سلاما من ما كسان من شهتا من ما كسان ضدا لبا يلحدن يا فودو مش كسو كسو يهودنا وصحيح وسو تدي الدنيا بمالدي خنيس هو ده خنيس ودي كل بعد انت يا انا كمت انا يا رجال هو مالها عرفت يدنا تدي دون سو بدحها نقطه وعسو شو من علامه الهي كيف فينا انت عم تشسوين عرورة إيرنا شيء ووقتي أنا أتكشى كين ماي واركتي ما نوم بميري يا لو قدور يا والسوق لي مساكين ويكي قبي يا وحن صوت ماي وين ير حاجة دمك صوت ماي وخصو قبل دي سين وقتي أوكا لا بركة حارسة يا أنت طول مجا أتبص عطان وح أجاتان إن أم وحبي إلى هين كريم بل إلى هين بأن كل داري مو عرض عرضون قال الصور وهلا لو حكاه اللي ميان أصيده ودي ميان إنه إيمان وحكاش يا كيني أول هوا الأبد كيني أنا قد هاي أصيدي سي أصبينا يا ميان اللي سوق ميان محتوي ده فريسة ميان كوا ما لحد يدلن ميان ما لحد الله قبر ميان أرض أنا كاه لا يراده أنا صور ده قبر هاي ميان قدومي هذا اللي تبصره والله ما يوحي أنا ما يرقاتي فالحقيقة لو صعدة هاي حاجة لو قصة ده انت اي صداتها اي بلايض الصداء او وطا اي اي دانو قهد لي اي دين او تقالمين اي دقام اي دانو تقالمين وحي لو قصة عيلبتين اي اللي هي روي او اسكد ده اي اي لدي قال هلقان كحارا اكي انت وحقيقية وي وحقيقية مركا حس بقا قوم اللو عدة انكو اركو هاي اسكتشت اي امد اسلام كا وحي اسلامو حسبك سوا قوم الله بابا وبابا وحسبك هيدلو بلاي هيدلو بالولي وحال قصة عدنا ما شاء وارتي هاي تطلقك وحال قصة عدنا وارتي وحوية عربستة لما نمبا مركو إن انت بورسدو بالبالوس وطابري وحال ليدين كو كيام إن ليدا دناك تادي أو حقبر دادي أو حلالة ومهر إلهي قوتي عرورة كل شيء
وكلنا هردة هدي أي يرد دالم تاي أي أي كديد دو وات قفصت إن لا ينقول الحين هذا وحل قولي أي هدي كديد دو إلا أي أنت واب وكبر أي نحضر القصة بالكور وحصل أي نورين سادة جيسان السا سو الله صاق أبتي لو قولي إن أي أربع أنت صاق عرفت بيتي نين كاي قوس دا ويا دي مشو دوني يا هكري قولي كي ما يمكر ولو قولي يبا تمر بالا صوت تمام سالي هبلا نوصل دامر وبلو قولي بحصل داون السا وحا وحا وغانا وغاملو تخدا يحس بقا غاملو هاي بالعروتي بالرير سنتين بيستل دري يونفو هيا وكا قاري دوري بالريال الله يونفو هيا محا سوقي سانسي بالإلهي يباني دو كود داري سمافالو هاي والعروتي نعان إلاش هذا مو عرف ويق والعروتي نعان إلاشان كوان بلين بودو دي بساقي بالي العالمين شدك وهو محاي بدح دايدي باد قشاي بدح دايدي ياد قشا يمي هايدي وحن السيني هاي حقيا لغو صعودة وهي حقيا لغو صعودة بليا الله صعودة مركا وحان دين لايا موشين كاس ايه دسكو صبعين كاراركا عطكا قاتا كاراركا قاتا كاراركا قاتا ونين ولو بهلكا كريدو دوفار دوفار دلين هاي مادي هدو تو كي آد وحسك جعين اللي اما آد آباها كو وصلهاي وكاركا اداي كو تالا الهو مخراتكا هو كأب وحسك جعين كرتا أما أباها كو كلاوس كرتا بس كو يبي كرتا وكاركا ويه نكلا يافو تشري بغداد يعني الجارة هالوالي الجارة هالوالي هيو مركا واحد لله وإن أتكارك قادتان أو أد نفتين أهل جنتان أجد كي أد أما قف كن قن لهيد أما قف لعن وكارك لكن سمرك قادتان اللي هيرك كصورو ركور ونك هو يدي ريا رأي تسأل قصدرو ولا أحمد فرح وحنو كهينا محمد أحمد وحنو كهينا إنتاس أو كن رير بنين إنتاس أو كن أبكر أحمد أنت عصاكم بالكور لين كور وصل ميادن أباها إيه هو يدا بعدين جيت كور وصل عدو دل يوم دل كورا ميادن دل يا هاي هاي بروح سام رابك بقولي أوله وحنا هاي برتور برتور أو يد برتور طا رير بنين ورير بنين قرمة رير رفع أباها أنا محكبة ده مكوجة ينو بخراتك بين تك فرو كابتو فديش شعب مر بمت سو مريه وتدا شعب ويا قام فمر أرين بقى كتير مع قبض أدوكنا تي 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 لا لي بعضها وتوه وأم سأجد هذا عمر كبا كحلا قرما برتون كيوم نقطة ريد بن قرما يري ريد بن الرفع لما كنا أنا حصل مصرها إلها وبيه ده الشباب اللي سويت شيء بدي هدي وشدة سبر كله راي يا يا حكي النجاي قرر له والمير عق بل بعطلة ناي صدت بل كان أنا نوع عقل كاي أنا دوحيرة تضبط إياه طبعا شير أيوة ما أنت حرفه ودارته والله بيني دي شيء ماي ما لين بقى أنا جو وتدا عقايد أنا نهاي رير تاني من رير كا أيوة ون عق مريا بيني دي شيء ماي نما أركو إلى حرام بدك ترتين تلفون بكو الله يا هلاو والله يو حلا هاي كفرية وحوق يحني يا بان كهوغا هرقيسان شوغا غير هذا عنو مقال الله مخص ما مقال ايناد يقفك الله الله يساقنا مقال ايناد مسام كورو ورياره ورياره وروح اسمان عمام الديني هاي مقسالي هو عمام الديني ووام حي حلا هم فران يدارتن وداران يولي وح هرقيسان شوغا سوكان عقايت اللغين اي ميانو نسلام هاي يا إن الله وإن الله رجعون إن الله وإن الله رجعون إن الله مكاسات دي الدوية
حليب كتجي تضبا إياه طبعا شير بو حليب فوري قيل دي سلوح على جنب مغلين دمنا أنتو نوتشري وانو يابن وار والله يا وحراي كفرية وحولي بويك حاران هرقيسان شوك هرقيسا إنا لله وإنا إليه راجعون إنا لله إلهكم مغان إله يوكم مغان إله أشاقن دادك وحيودة إلهي معلستي شنها كورابي تمعد دادك أن لحد لأيابان لحين قلفو أفتحي وقلبي قدوني لغا ساري وحي هرو سود داشدين ديقشان إسايب دادك أن لحد لأيو يان لحين دوحييما أنا قادم غنية إردقوما الدولولا بل إلهي بادي دون كداري إلهي بادي دون كداري دادك وحا أودا كان ديقان ساكو ستطبايا طبان كتشارين تحيلو فراي نعران أيالي هرقيسان شودة كوهو دلائنا ميانو دفرين مانان دلائن بوراني ميانا هين إذن كامن دايدين دين مركان نمان يو كارار كا قاطة وكا أما دادك كون نقون لها يدين أما أد كون نقون لها يداد لعان دي أولا إذن يارا لها نمان كان وحي إذن كون طهرق غرين إني إذن كون ربتان قد مدو أو إذن كو هايستا أو إذن توتشر غريا أو نين الله لأنك دقاقة يوم مضح لغا قراعو أنا قوي بايعي لبا يتصدر شير بالله بايع ولا الله دي اللي سودر إنا المدهر دي اللي سودر إهل كيقة كلي اللي سودر لي أحمدي هبرش على بقول لي سودر بو حكي يابي حكي يابي وهي مقوبت كيقان دي إبسلا يا مقوبت كيقان بابر كيو كنقا ماي تن ليلة يالان مايو وهي سيدا أينو إسو دولمي أينو إيه كورانك إيه مجرمك إيه جروب كودو dulmiga inoogu hayaan yeyno hadaynu isaaq nahay umadii kalena dulmiga u hayno intaynu dulmiga iska qaadno umada kalena aan dulmiga ka deyn inta aan anigu ku soo gunaanadaya hadaa doonaysaan inaad dad noqotaan waxna oran kara waxna samayn kara idinkuna dulmiga iska qabta laydin ku wado dadkana inaad degana dulmiga aan ka qaban oo ka deyn waa simple kaliya oo inta aanay ahayn oo aynu ku daafad kala raacno oo aynu kala beela beelayno oo aynu kala qabyaale qabyaale nin walowba wax hoog unba ku dambeeyay ugu wax badan baan ka gabargaalay ee waan gujinayaa balansta waxaan idinku qaaday aaladaas sidan u bilaabay imika alaabta inay ugu socoto nimanka inay ugu socoto inta gurigayaga war wuxuu yiri ya انت حقاً كوهوس جري ايانا لصوت دوا مرة حافظ دايا دي باي مرسلا انت لغا سوق عادو كونترا دو بلحتو يدي ليلا هدو انكو بابين احمد فارح ويا فريد فريد دالي والله اقو يدي مانك شاكيني السلد دي نيبا نمو بلو قلي ابهي وحوها اقو وحوها انان امدان ايدي مبرايا عرب الصومالي قال استعماشا يا ألد قترته وكنا محوها وكنا محوها إما سوى حبان برا ومن كانت كوغشة كينا يو إلا وكنا محوها وكنا محسي سوء قادة صالة صهرة مركا واحد دي شيقية إنا كارك قادان أو قادتان وحسكي علم النفتي نكون دفاعي سان وآهيرية دسكي قادسة حس بقا قوم اللودن عدي لغو أركا إيه ديو طالة حس بيقاسي وحس بدينت إيه نغن إيه داد نمدا إيه أمدا إيه وحوض الحانشاء إيه ولا لنمدا ووركو هيا وكرا قيبي وقوم الله ودينت المسيحي والوحانو ودين إيه ونكا كسو ساري مسكين كيال إيه بسكو عني كسو ساري نختار كي ليلي نغلبح إيه عنشور تودي لغا سو قرينة idinka la isugu keen dhiibay war makaasaa dooranaysa war makaasaa raacaysa ummad markaa cilib go'ay sameeyay oo rugmanaysa wariyaasha yar la soo isticmaalayo ee kontrada soo qaateen ee battery koosar ka koow yahay weyn arki doonaan nin baad ugu xeeran cadarinaya insha Allah bismillaah kari insha Allah bismillaah kari aad iyo aad baan idin salaamayaa waxa inta saakay soo galisay inta inaan idin qeexo weeyii كرم كان كسوب جنانة دي كنا رو
كورن دخله واريا كورن دخله ما واحد كانت ادي جو قف كهوري قلي ان عدنا كاقوينين مر لبادنا كوسو قدلي او جو هداندي دا يما قرودو هانتيس ايو جو ستا تايو بنكي قريه هاد باتان قوكو نصامين قرمو دادا إلا اللو قشرية قرب كمو ياد قبلنا ما يسدو حتى يتوقي قبل لح قفنا ما يسد شلكي حتى انتا تسوق لي وحانو قصو عدا ادي جو وحا سوق قدو برنا قشيفة او اقوان تايدا هايستد بيرهو دي المجرانة عسمان دعس او اسوغو اندلاو او ايو دنتي او المجو دي بقيرش كو دي هايستا او هرقيسة كلاب نغا هايستا او مأسل المايد دي نغا اريا دي او ديار راي ايح النبي انا نكو عرال لين دو واحد دي مخنودي دي تنعاد وضطو ايا ملا عاني جيبات كلا قرنوي واري اقوار اندخل ما واحد كلا قرنوي دي مخنود ايا عاني جي انا نفلكي وضعنا ميالا لغين بر ادي جو واحد سو قدوب ايقا شيفو لبا قمع ليان كو غري انا نفق كو قريات سيدا تاين اللول كان لغلو ايا تيلي ارتو او شكو ايقا بروباقاندا ريركي نولا تاقا أغوتي المعسمان دعس وكي مالين تدو تاني ميديا صغري إيه إن سمر مبانو قيني إن رير نور دالي وصمرون دالي وكي شيغني ورمادو قدوب تان لغا چيفا او عيقي زداو هايستا او تنكا يغو قالي سنا هبر چعو إيه دولار دولار آد برو بغانتا وصميسي آدهي يا باستو نكي سياد بره بسي دو كريشي إيه آدهي يا كميستي وقين شري ايا دوني نوريت دوادي شعبك كركايا دوفارا وادايستا مجرمو وين يي يا سعي مرادي كي افري يترنك ايالي لغو هيا دول دولي واحد وكون عمل ايا نو بروبلم لكن سي هاد المحرار اد وحاكو سميسي والله بان سلام عليك كويل هادي انت من اما ايانو بارك هاد سيئ شدي بركة للي يابرجع لابرجع رو ما قلت هو دي بدي ما قاعد أسمع خواب تصلى لكن سمت بس يقول رغية دي على همبو لعبتي ستوك هو حني منتي سقى الشد نا إنداه لقوا هي هلا بقول وعلى الله يا بتبدا غرنا الرير قصير رير برعي بربري سقى الشد أورو مش مش في النظر القصة وذا كارك بنتا بقدر هذه قفصة والك وقاعد هذه يا أطفال السلامية انت ساكن سوق السلسله هي نبت قليل سرقنا ذنبه السلام عليكم ورحمه الله وبركاته.